compléter les transformations suivantes. عندك البلومب عطاونا 82 214 تيعطينا بي اي عنده ا زد بلس الكترون، يعني مطلوب منك تعرف ا و زد. تمرين ساهل صراحه باش ما نطولوش فيه بزاف. بي عنده 30 15 تيعطينا الاس اي عنده 30 14، وانت هنا خصك تعرف شكون هي ديك البارتيكول اللي تكونت، واش هيليوم واش الكترون واش بوزيترون. ار ا عنده ا 88 وعندنا الار ان عنده زد 222 وغيعطينا الهيليوم 2 4. مطلوب زد و ا ضربهم. ثاني نبدل شي شويه. Déterminer x et y le nombre de désintégration alpha et bêta moins. عطاوكم اليورانيوم كامل، عطاونا البلومب اللي غتكون بعد واحد السلسله يعني سيري ديال الترانسفورماسيون نيوكليير. هادو المهم راه درناهم في لافامي ملي تيكونوا بزاف من بعد كنوصلوا للبلومب. غيعطينا اكس المرات يعني عدد ديال المرات اللي غيعطينا هيليوم، وعدد المرات ايكغيك ديال بيتا مون. يعني اليورانيوم غيبقى يدير ديزانتيغراسيون الفا بيتا الفا بيتا الفا بيتا حتى غيوصل لذاك البلومب. شحال ديال المرات دار هيليوم هو سميناه اكس، يعني شحال من مره، وشحال من مره غيدير بيتا مون. ولكن هذا ليكزارسيس ندوزو لا كوريكسيون. هذا ليكزارسيس الاول كومبليتي لي ترانسفورماسيون الى اخره. هنا باش نعرفوا ا و زد كنطبقوا لي لوا دو سودي. لي لوا دو سودي تيقول ا الا جمعتيها مع زيرو تعطينا 214، يعني ا هي 214. زد مع ناقص واحد غتعطينا 82. شنو هو العدد اللي غتجمعو مع 2 ناقص واحد يعطينا 82؟ اذا غنجيبوها من الهيئات تولي زائد يعني 83. باش غتجيني 83 ناقص واحد هي 82. دونك احنا عرفنا لا بارتيكول. ديما ملي تعرف ا و زد ترجع تعوضهم هنا وتكتب ليكواسيون كامله عامره هكا. الثاني كان انا ما عندي والو، اذا غنطبق لي لوا السعودي غنسميوها اكس او ايكغيك. ملي يكون عندك شي نويو ما عرفتيهاش سميها اكس او ايكغيك ودير لها ا و زد وقلب على ا و زد ديالها. اذا لي لوا السعوديه الا جمعتي 30 مع ا غتعطينا 30، يعني ا غتكون زيرو لان زيرو زائد 30 هو زائد 30، وزد زائد 14 خصها تعطيني 15. دونك كتكون زد كتساوي لنا واحد. اللي تيكون عنده زائد واحد هو لو بوزيترون، يعني عنده بلس 1 زيرو. وبالتالي هنا خصك تكون عارف هادوك اللي تيتكونوا ديك لي بارتيكول صغار الكترون هيليوم بيتا بلس داكشي خصك تكون عارفهم. دونك كنصايب ليكواسيون ديالي من بعد تنعوض ديك اكس ا زد كامله بوزيترون وهادي هي ليكواسيون. ار ا عنده ا 88 وهذا عنده 222 وعنده زد. اللي مطلوب منك هو انك تخرج زد وتخرج ا. غنطبقوا لي لوا دو سودي كيقول الا جمعتي 222 مع 4 تعطينا ا. اذا ا غتكون اصلا غنجمعهم وصافي، يعني ا هي 222 زائد 4 هي 226. باش نعرفو زد يعني زد بلس 2 كتساوي لنا 88، يعني زد غتكون 86. وهكا نعوضو كل وحده بالارقام ديالها. حنا صايبنا ليكواسيون ديال ليكزارسيس الاول. ليكزارسيس 2 قال لي ديتيرميني اكس و ايكغيك. شرحنا الفكره في الاول. اذا باش نعرف اكس و ايكغيك هنا غنطبقو لي لوا السعودي، ولكن ملي غدير لي لوا السعودي غدير مثلا 238 كتساوي 206 زائد ماشي زائد 4، لا انت عندك اكس وعاد قدام 4، يعني تضرب هذيك اكس في 4. عاوتاني ايكغيك غضربها في 0، يعني 238 هي 206 زائد اكس بحال شي معامل، يعني اكس مضروبه في 4، عاوتاني ايكغيك مضروبه في 0، ومن هنا غتخرج اكس او ايكغيك. بما ان ايكغيك في 0 0 يعني غيبقى لي غير 238 ناقص 206 كتساوي لنا اكس في 4، يعني اكس في 4 كتساوي 32. هبط هذه المقام وغتجي 32 على 4 هي 8. احنا عرفنا اكس. باش نعرف ايكغيك غناخدو عاوتاني كونسيرفاسيون ديال لو نومبر اتوميك اللي هو زد 92 كيساوي 82 زائد اكس غضربها في جوج. راه هاد اكس الا بغيتي الفوق والتحت كتخدم على معامل ديالهم بجوج، يعني اكس فوا 2 بلس ايكغيك فوا موان 1، يعني 92 كتساوي لنا 82 زائد اكس في جوج و ايكغيك ناقص واحد. اكس خرجناها هي 8، يعني غنعوضها ب 8 غتجيني 92 كتساوي 82 زائد 8 في جوج ناقص ايكغيك في واحد هي ناقص ايكغيك. 82 وهادشي كله جمع تعطيك بالارقام هي 98. غتجيبها ليها تقول لي ناقص، يعني 92 ناقص 98 هي ناقص ايكغيك، يعني ناقص 6 كتساوي ناقص ايكغيك، يعني ايكغيك كتساوي 6. كنعوضو ديك اكس و ايكغيك بالقيم ديالهم وحنا عرفنا l'équation de la réaction. Voilà. Nous avons l'exercice 2. On donne ci-contre la famille radioactive de l'uranium, de ses noyaux fils. Il va donner la composition du noyau uranium. هنا عطاوكم l'axe فيه A و l'axe فيه Z. يعني أي وحدة دير لها لا بروجيكسيون أنت عرفتي A ودير لها لا بروجيكسيون هاك أنت عرفتي Z. Écrire les équations de désintégration 1 ou 2 ou 3. شنو هما هادو؟
يعني يورانيوم غيعطينا تي اش. هاي ترانسفورماسيون واحد يعني من يورانيوم لتي اش، ومن تي اش لبي ا هادي ترانسفورماسيون جوج، ومن بي ا لاكس هادي ترانسفورماسيون ثلاثة. انت عارف كل واحدة شحال هي ا و زد ديالها، وخصك تعرف هي ديك لا بارتيكول اللي غتكون من بعد. اذا الاول لا كومبوزيسيون ديال اليورانيوم، اذا يو عنده إلا مشينا هكا 238 وإلا هبطنا هكا 92، يعني لو نومبر دو بروتون زد هو 92، لو نومبر ديال لي نوكليون ا هو 238، وإلا بغينا لو نومبر ديال نوتر تنديرو ا موان زد، دونك حنا خرجنا هي 146. دو لي زيكواسيون من اليورانيوم للتي اش، غنديرو اليورانيوم عنده 238 92، غيعطينا التي اش عنده 234 و 90، وزائد واحد النوايو سميتها إيكغيك أ زد. هاديك البارتيكول الصغيرة ماشي نوايو، البارتيكول الصغيرة خصني نعرف أنا شنو هي. غنطبق لي لوا تصودي، يعني 238 كتساوي 234 زائد أ، واللي مطلوب منك أ. إذا 238 ناقص 234 هي أ كتساوي 4، وعاوتاني 92 كتساوي لنا 90 زائد زد، يعني زد كتساوي جوج، أ 4 زد كيساوي جوج، هذاك يعني أنه الهيليوم 2 4. ونكتب ليكواسيون ديالي بحال هكا. فوالا إذا هادي ليكواسيون الأولى. الثانية تي اش كيعطينا بي ا، إذا تي اش كيعطينا بي ا زائد واحد بارتيكول غنسميوها تا هي إيكغيك أ زد، وغنطبقو نفس الفكرة 234 234 أ يعني لي لوا تصودي أ كيساوي زيرو، 90 91 زد يعني زد كتساوي لنا ناقص واحد، شكون اللي عنده ناقص واحد زيرو هو الإلكترون، يعني غنعوضو بإيكغيك أ زد، وهنا صيبت ليكواسيون ديال الثانية. الثالثة بي ا كيعطينا إكس، إذا ديزانتيغراسيون 3 بي ا عنده 234 91 91 لأن جي ما بين 90 و 92، و إكس عندها 234 92 هي هادي، و إيكغيك هي اللي غنقلبو لها على أ زد ديالها. دونك لي لوا تصودي يعني أ غتكون هي زيرو، و زد غتكون 92 زائد زد كتساوي 91، يعني زد ناقص واحد. ماشي ساهل شي شوية، ناقص واحد يعني غيكون إلكترون، وبالتالي غنخرجو ليكواسيون هي هادي. آخر سؤال كان انديكي لا بارتيكول إكس، هاديك إكس اللي هنا شكون هي؟ غنشوفو لا كومبوزيسيون ديالها، إلا هبطنا هكا عندها زاد 92 وإلا مشينا هكا 234، إذا لو نومبر دو بروتون ديالها هو 92، ميم كو اليورانيوم تا هو عنده 92. حنا عارفين بأن لي بارتيكول اللي كيكون أو لي زاتوم لي نوايو لي زاتوم بحال تيكونو عندهم نفس زد كيتسماو إيزوتوب، تيكونو عندهم نفس لو سامبول لأنهم هما بجوج بيهم تينتميو لنفس ليليمون شيميك، يعني بجوج بيهم يورانيوم. اذا اكس 92 234 هو من باغمي لي زيزوتوب ديال اليورانيوم، دونك غيكون اكس راه حتى هي يورانيوم، يعني يو 92 234. كان هذا ليكزارسيس 2. ندوزو ليكزارسيس 3. ليكزارسيس 3 تيقول on considère que la radioactivité du lait de vache est due uniquement à la présence de cesium. Cesium عنده 55 137، وعطاونا le cesium est radioactif bêta moins. Expliquer ce que cela signifie, يعني شنو معنى بيتا موان، يعني ليميسيون ديالاش، écrire l'équation qui le montre، من بعد درنا l'équation ديال ديزانتيغراسيون ديال cesium بيتا موان، عطاونا XE BA I. Le document s'y compte dans les variations de l'activité A du lait de lait en fonction de le temps. Déterminer l'activité initiale à 0, déterminer le temps de demi-vie اللي هو تي ان دومي. باقي الاسئله 4. calculer la constante radioactive du cesium en سنوات en moins 1 au second moins 1. déterminer le nombre de noyaux radioactifs de cesium à l'instant t كتساوي 0. au bout de combien de temps restera-t-il 1% des noyaux de cesium radioactifs. فوالا المهم التمرين هذا اللي شويه المهم ماشي ساهل وماشي صعيب، خصك تكون فاهم القواعد وصافي. إذا السؤال الأول هو إكسبليكي شنو معنى بيتا موان. إف بيتا موان يعني ليميسيون ديال الإلكترون. ليكواسيون تنديرو سيزيون تعطينا إلكترون ها هو، و إكس أ زد هاديك النوايو فيس اللي غتكون، مطلوب منك تعرف أ و زد ديالها، ومن بعد تعرف إكس شكون هي. غنطبقو لي لوا دو صودي، يعني أ زائد زيرو كتساوي 137، أ هي 137، زد ناقص واحد غيعطينا 55، يعني زد غتكون هي 56، وهكا غنمشي نقلب في هادوك اللي ديال القبيله غنلقاو بأن هاديك النوايو اللي تكونت هي البي أ، لأن بي أ هي اللي عندها 56، كنشوفو هي زد، أما أ ماشي مشكل لأن تتبدل، دونك بي أ عندها 56 137، وغنعاود ليكواسيون كاملة، وأنا صيبت السؤال الأول. الثاني ديتيرميني لاكتيفيتي إنيسيال اللي هي أ زيرو. أنا عندي هنا لاكو فيه أ بالبيكوريل اون فونكسيون ديال لو طون بلي زاني، يعني أعلى قيمة تبدا منها منحنى هذيك هي أ زيرو.
هنا A0 عندي تنطلعو بزيرو 5 10 15 يعني نتا غادي حتى غتوصل هنا غتلقاها 40. دونك A0 كتساوي 40 بيكوغال. ديتيرميني لو طون دو دومي في، تناخدو أعلى قيمة تنقسموها على جوج غتجيني 20، من بعد كنمشي لاكوب و تنهبط داكشي اللي خرج هو 30. دونك تي ان دومي هو 30، وبما أنني عندي السنوات إذا تنكتب 30. من بعد كنكملو السؤال 4. كالكولي لا كونستونت راديو أكتيف ديال السيزيون بسنوات يعني اون موان زان والسكوند موان زان. حنا نبداو بالسنة موان زان اون موان زان. دونك عندي القاعدة ديال لاندا هادي ما ديمونطريش عليها ملي يكون سؤال بحال هكا، هاديك حتى إلا قالك ديمونطري عليها. هي الالين ديال دو على تي ان دومي، و تي ان دومي خرجناها بسنوات هي 30 سنة. دونك غنعوضها في العلاقة مباشرة. هي الالين ديال جوج هادي بالآلة حاسبة تمشي للالين تكتب الين جوج على 30 خرجت لي 0.023 سنة موان زان، لأن لاندا ديك تي ان دومي اللي عندك لتحت شنو ما كانت الوحده ديالها دير لها موان زان وانت خرجتي الوحده لونيتي ديال لاندا. الا بغيناها بالسكوند خاصك تحول ديك تي ان دومي اللي كتساوي 30 سنه للسكوند. باش نحولوها للسكوند غنمشيو با با. سنه خصنا نحولها اول حاجه للنهار. سنه فيها 365 نهار، يعني خديت 30 وضربتها في 365 باش رجع لها بالنهار. النهار شحال فيه من ساعه؟ 24. داكشي اللي عندي غنضربو في 24 باش نرجعوها بالساعه. ساعة فيها 60 دقيقة ضربنا في 60، ودقيقة فيها 60 ثانية باش حولنا السكوند. يعني من السنة للسكوند راك درتي بزاف ديال التحويلات. من السنة للنهار 365، من النهار للساعة 24 ساعة، الساعة للدقيقة 60 دقيقة، ومن الدقيقة للثانية ونتا غادي حتى للثانية. فوالا إذا غنحسب هادشي كله جاني هاد العدد كامل. بغينا حنا لاندا هي الالين جوج على تي ان دومي، عوض هذا كامل وخرجت لي هي 7.32 في 10 أس ناقص 10 سكوند موان زان. 5. ديتيرميني لو نومبر دو نوايو اللي هو ان، ولكن ان انستون تي كتساوي زيرو. حنا عارفين بلي ا زيرو كتساوي لاندا فوا ان زيرو، لاكتيفيتي و ان هادي العلاقة اللي بيناتهم. غير هنا ا زيرو كتكون بالبيكوريل، يعني لاندا اوتوماتيكمون خصها تكون بالسكوند موان زان، ميمكنش تكون بشي وحدة أخرى من غير سكوند موان زان. وبالتالي غنخرجو ان زيرو هي ا زيرو على لاندا. لاندا غنختار لي بالسكوند موان زان. دونك هي 40 على 7.32 في 10 أس ناقص 10 سكوند موان زان. هادشي كله غيخرج ليا 5.46 في 10 أس 10 نوايو. سؤال 6. Au bout de combien de temps restera-t-il 1% des noyaux de scission ميوسوا 30؟ هذا السؤال هذا راه بحال اللي تتخرج بحال اللي تدير لا داتاسيون، يعني كيقول لك شحال باقي او من بعد شحال ديال الوقت غيكون باقي لنا 1%. لو نومبر انيسيال داكشي اللي كان عندي في الاول هو 100%. ديما من يعطيك البورسونتاج دير بحال هكا كتشوف داكشي اللي عندك انيسيال هو 100%، داكشي اللي باقي هو ديك النسبه اللي غيكون ان. اذا لو نومبر ريستون داكشي اللي باقي كيمثل 1%. اذا الا خديتي من هاد جوج ودرتي ان على ان زيرو، اذا الا قسمتي ان على ان زيرو غتقسم 1 على 100. 1 على 100 هي 0.1، يعني ان على ان زيرو كامله هي 0.1. وبالتالي عندنا ان كيساوي ان زيرو في اكسبونونسيال موان لاندا تي. وهنا بحال اللي كنديرو الفقره ديال لا داتاسيون، يعني نخرجو تي غنجيبو ان زيرو غنهبطوها لهنا غتولي قسمه ان على ان زيرو اكسبونونسيال موان لاندا تي. باش نحيدو الاكسبونونسيال تنديرو الالين، يعني الالين ديال ان على ان زيرو كتساوي الالين ديال الاكسبونونسيال موان لاندا تي. الالين مع الاكسبونونسيال تيتلاقاو تيمشيو بجوج، تيبقى لي الالين ديال ان على ان زيرو كتساوي موان لاندا تي. هاد موان لاندا تنهبطوها للمقام وحنا خرجنا القاعده. دونك تي كتساوي الالين ديال ان على ان زيرو على موان لاندا. هنا لاندا على حسب تي انت باش بغيتي تخرجها. بغيتي تخرج تي بالسنوات بالسنه، لاندا خليها بالسنوات موان زان. بغيتي تخرج تي بالسكوند هو دير لاندا بالسكوند موان زان. انا بغيت نخرج تي مباشره بالسنه فغنخلي لاندا ديك القيمه اللي خرجت لي بالسنه موان زان. دونك هي الالين ديال 0.1، لان ان على ان زيرو قلنا حنا هي 0.1، ولاندا هي خرجت لي قبيله 0.023 سنه موان زان. اذا تي غتكون هي خرجت 100.1 سنه. Le potassium 49 est un noyau radioactif et il se désintègre en noyau nucléide d'argon, argon AR48. La première question détermine l'équation de désintégration radioactive. Quel est le type de cette radioactivité? Deuxième question, les analyses effectuées sur une roche de basalte montrent qu'elle contient une masse Mk est égale à 1,57 g du potassium et une masse M argon de 0,025 g d'argon. On considère
que la roche du basalte a été formée à l'instant t est égal à 0 et que l'argon qui existe dans la roche est dû à la désintégration du potassium. C'est-à-dire أنهم جبدوا واحد الصخرة من البازالت وداروا ليها مجموعة من بليزيور أناليز ولقاو بأن فيها واحد لاماس ديال البوتاسيوم اللي هي 1,57 غرام و ماس دارغون اللي هي 0,025 وقال لك أن هنا أن داك لارغون اللي كاين عندنا في هذيك الحجرة أو في هذيك الصخرة راه الأصل ديالو ما هو إلا تفتش ديال البوتاسيوم فاهمين. Alors, l'information elle est très importante pour trouver la solution de la question numéro la question suivante, d'accord. Alors, question 2.1. Montrer que l'expression de l'âge de la roche était égale à T1 demi sur Ln2 fois Ln2 plus M argon sur Mk. Calculer sa valeur. 2.2. Peut-on dater cette roche par le carbone 14? Justifiez votre réponse. Si oui, justifiez, sinon, si, justifiez la réponse. Alors, les données, T1,5 de carbone et T1,5 de potassium. D'accord? Allez-y. Alors, déterminer l'équation de désintégration radioactive. Quel est le type de sa radioactivité? Alors, dans l'exercice, on a un noyau de potassium, 40-19, se désintègre, d'accord, en nucléide d'argon. Alors, le noyau père et le noyau fils, alors 40, ici 40, pardon, ici c'est 40, 18, plus l'émission d'une particule X à Z. Alors, pour déterminer A ou Z, on va utiliser quoi? Les lois de Soddy. D'accord? Loi de conservation de la masse et aussi de la charge. Alors 40 est égal 40 plus A. On trouve, d'après cette équation, que A est égal à 0. D'accord. Alors, la conservation de la charge. 19 est égal à 18 plus Z. On trouve que Z est égal plus 1. Alors, X, 0 plus 1. Alors, ça est équivalent d'un positron. D'accord? Alors, l'équation de désintégration, alors le potassium 40-19, il va donner l'argon, noyau fils, 40-18, plus particule, l'émission d'un positron. Alors, la radioactivité, le tube de radioactivité, c'est la radioactivité bêta plus. C'est clair? Alors, en passant maintenant à la deuxième question. Alors, les analyses effectuées sur une roche de basalte montrent qu'elle contient une masse M de potassium 1,57 et une masse d'argon 0,025 d'argon. D'accord? On considère que la roche du basalte a été formée à l'instant T0 est égal à 0 et que l'argon qui existe dans la roche est dû à la désintégration de potassium. Alors, il faut montrer cette expression-là. Alors, باش نبينو هاد l'expression هادي غنبداو من واحد l'un des lois de la décroissance radioactive. Alors, puisqu'on a ici des masses, alors on va utiliser la loi en fonction de la masse. Alors, toujours en utilisant la masse de T égale à M0 exponentielle moins lambda T. Alors, il faut faire attention. Dis-moi, la masse, qu'est-ce qu'on a? Qu'est-ce qu'on a la masse? Ou bien la loi, elle est appliquée sur le noyau pair. Alors, le noyau pair, la réaction des c'est le potassium. D'accord? C'est clair? Alors, ici, c'est M de K. À l'instant T est égal à M0. D'accord? Exponentielle moins lambda T. Et M0 à l'instant T, M0, pardon, c'est quoi? C'est la masse du potassium à l'instant T plus la masse de l'argon à l'instant T. D'une autre manière, si on prend par exemple
dans notre échantillon, à l'instant t est égal à 0, on a par exemple 3 noyaux de potassium. À un instant t donné, t différent de 0, on trouve par exemple K et argon. D'accord? C'est-à-dire, هاد l'argon هذا مين جا واحد l'atome هاد l'atome هادي désintégrate وعطاتني l'argon. Alors, هاد 3 هذا هاد 3 c'est le nombre bien la masse initiale. Je fais à 3 noyaux. Ça عطاتني 2 plus 1. Alors quand je fais la masse, bien le nombre se conserve, aussi la masse se conserve. Est-ce qu'il y a une relation entre la masse et le nombre des noyaux? C'est clair? Alors ici, c'est la masse M0. Dielmen, diel K, est égal à 2. Il y a la masse diel K en instant T, plus 1 hadi. Parce qu'on y a la masse, il y a l'argon à l'instant T. Ça marche? Alors M0, alors 2K. Rien l'expression ديالها حيت لا ديفيكولتي اللي كانت في هذا ليكزارسيس كو ما عندناش لا فالور ديال لا ماس انيسيال داكور الوغ لقينا لا سوليسيون ديالها هي هادي ça marche allez-y on va remplacer maintenant dans la loi alors M de T de K de potassium est égal à M de potassium à l'instant T plus M d'argon à l'instant T alors M d'argon à l'instant T si quand à l'instant T c'est pas la peine de répéter chaque fois à l'instant T. C'est clair? Tout ça, faut expanser moins lambda T. D'accord? MK plus M d'argon, j'ai belge, non? Je voulais M de potassium est égal à M de potassium plus M d'argon. On a expansé moins lambda T. Parce que quand on a l'exponentiel, quand on a ln, alors je voulais ln de M de potassium sur la masse de potassium plus la masse de l'argon. Voilà. Parce qu'on a moins lambda T. Alors, T من هاد l'expression هادي هاد l'égalité هي l'âge de la roche. Alors T est égal moins 1 sur lambda ln ديال MK sur MK plus M d'argon. C'est clair? Alors باش نحيدو هاد الناقص غنديرو عندنا ln غنقلبو هاد ln غتمشي هاد الناقص. C'est clair? Alors je vais effacer هاد لابارتي هادي ونكتب هنايا. C'est clair? باش باين معايا الشباب. Voilà. Voilà, on va effacer tout ça. Allez-y, allez-y, allez-y. D'accord. Très bien. Voilà, alors T est égal plus 1 sur lambda ln de la masse de K plus la masse de l'argon sur la masse de potassium. Voilà. Alors, 1 sur lambda c'est vraiment en fonction de T1 demi. Donc, il faut un lambda est ln sur T1 demi, on dit l'inverse, c'est T1 demi sur ln de 2 fois ln de mk sur mk. نقسمو هادي نقرب لي هادشي عطينا plus m d'argon sur mk. Voilà, alors T est égal T1 demi sur ln de 2 fois ln de mk sur mk, c'est 1 plus m d'argon sur m de potassium. Et voilà, on a trouvé l'expression du l'exercice. T est égal à T1 demi ln de 2 ln de 1 plus m2 argon sur m2 potassium. C'est clair? Alors, calculer sa valeur. C'est simple. On va juste faire une application numérique. Alors, je vais effacer ça pour faire l'application numérique. Pardon. Voilà. Alors, T est égal. T1 demi ديال bien sûr, قلنا قبيله كنخدمو la loi كنابليكيو على le noyau pair. Alors, on a c'est le potassium. Alors, T1 demi ديال البوتاسيوم هي اللي كاين عندنا في لي دوني. Alors, نشوفو شحال كتساوي. Voilà, T1 demi de potassium, c'est 1,3 10 puissance 9. 1,3
3 10 à la puissance 9 sur ln de 2. ln de 2 là, c'est le calcul ديالك. ln de 1 plus la masse de l'argon. Attends, normalement, la masse de l'argon est égale à 0,025. La masse de potassium est 1,57. D'accord? Pardon? 57. On a le gramme, il est simplifié. Ça marche? Alors on trouve que T est égal à 29,6 fois 10 à la puissance 6 ans. Alors la date ou l'âge de la roche, العمر ديال هاد الصخرة هادي 29 مليون عام. يعني تشوفوا أنه c'est un nombre vraiment très très grand. C'est clair? Allez-y. La dernière question de l'exercice. Peut-on dater cette roche par le carbone 14? Justifie votre réponse. Alors l'âge ديال الروش العمر ديال هاد لا روش شحال؟ هو قلنا هو تقريبا هو 29 مليون. 10 la puissance 6 ans. و تي ان دومي ديال الكربون شحال؟ رجعوا لي دوني ديالنا هي 5570 عام. 5570 عام. الوغ إلا شفنا العمر ديال هاد الصخرة شحال؟ الوغ تي تري تري سوبيريور دوفون تي ان دومي دو كربون 14. الوغ كيما كنشوفو هنا ميمكنش نديرو لا داتاسيون افيك لو كربون 14. علاش؟ حيت كنشوفو ان لاج ديال لا روش كبير بزاف من تي ان دومي ديال الكربون 14. و الا بغيت ندير داتاسيون ديال شي حاجه افيك لا ديزانتيغراسيون ديال واحد النويو خاص يكون تي ان دومي ديالها ديجا سوا supérieur ou égal à l'âge d'IA. C'est clair? Alors la justification ici, alors on a non, on ne peut pas dater cette roche par le carbone 14 parce que l'âge de la roche est assez supérieur à demi-vie de carbone 14. D'accord? خاص يكون دائما demi-vie ديال ديك l'atome وديك النويو اللي غنستعملو في الداتاسيون خاص يكون très supérieur ou est égal à l'âge ديال ديك الحاجة اللي بغينا نديروها داتاسيون. C'est clair? Alors, c'est là qu'on sait l'exercice. N'oubliez pas de partager la vidéo avec vos camarades et abonnez aussi. Et au revoir. Donc, le magma terrestre contient de potassium, dont l'un des isotopes au moins K1940. يعني K1940 parmi les isotopes de potassium. Et radioactif, celui-ci se désintègre en un gaz de l'argon 40. يعني البوتاسيوم اللي هو K1940 تيولي l'argon 1840. فوالا عطاونا بزاف ديال المعلومات على شنو كيتكون، المهم قالوا لك في الاخر باللي باش نعرفوا لاج ديال الدومي في ديال البوتاسيوم هو تي ان دومي كتساوي 1,3 fois 10 à la puissance 9 on. Écrire l'équation nucléaire de désintégration du potassium 40 هذا السؤال الاول. En inspirant des lois de conservation, écrire la relation qui existe entre n ديال البوتاسيوم K 0 زعما à l'instant t كتساوي 0 يعني initial le nombre initial ديال البوتاسيوم n k de t يعني le nombre de potassium restant à l'instant t يعني شحال باقي البوتاسيوم في واحد اللحظة t n ديال l'argon à l'instant t n ديال l'argon هو شحال تكون ديال l'argon صافي. إذا هذا هو المعنى السؤال التالي. باقي السؤال 3. Rappelez la relation de décroissance de n يعني n de t ولكن البوتاسيوم ديال k. Exprimer le rapport n ديال l'argon à la n ديال k en fonction de lambda et t. Déterminer l'âge de la roche si le rapport précédent est égal à 0,033. Voilà quel est l'exercice 1. Fin de vidéo entre deux exercices. La correction. إذا كان écrire l'équation nucléaire de désintégration du potassium 40. إذا حنا عارفين بلي البوتاسيوم 19 40 تعطينا l'argon 18 40 بلس واحد لا بارتيكول سميتها أنا Y مثلا عندها A و Z.
اللي مطلوب منك انك تعرف شحال هي او زد وتطبقو لي لوا دو سوري. كونسيرفاسيون ديال نومبر دو ماس يعني ا 40 زيد عليها ا خصها تكون كتساوي 40 دونك ا كتساوي 0. كونسيرفاسيون ديال لو نومبر دو شارج اللي هو زد 18 زيد عليها زد خصها تعطينا 19 يعني زد كتساوي لنا 1. من هنا تيبان ان هذيك لا بارتيكول غتكون هي لو بوزيترون عند بلس 1 0. دونك نرجع ونكتب هذه كامله علاش كالبوزيترون يعني الكا بوتاسيوم 19 40 كيعطينا لاغون 18 40 بلس واحد البوزيترون بلس 1 0. ولكن هذا السؤال الاول. دوزو السؤال الثاني قال لي اون اسبيرون دي لوا دو كونسيرفاسيون يعني كونسيرفاسيون ديال لو نومبر دي نوايو ديال لاغون ديال potassium. Écrire la relation qui existe entre n ديال K à l'instant T كتساوي 0 n ديال K restant à l'instant T و n ديال l'argon formé à l'instant T. يعني هنا عندنا داكشي اللي تكون ديال l'argon هو داك شوية اللي مشى من البوتاسيوم. إذا باش تفهمو الفكرة مزيان غناخدو واحد لا كونتيتي مثلا ديال البوتاسيوم اللي هو K. هادي كانت إنيسيال à l'instant T كتساوي 0 واحد شوية غيتحول غيدير ديزانتيغراسيون وغيولي ارغون يعني داكشي اللي اختفى او اللي وقعلو ديزانتيغراسيون اللي مشى هو اللي ولا ارغون يعني داكشي اللي مشى هو نفسو داكشي اللي تكون ديال الارغون واحد شويه باقي كبوتاسيوم يعني مازال ما دارش ديزانتيغراسيون. اذا باختصار الا خديتي واحد لو نومبر ديال البوتاسيوم اللي كان في الاول سميناه ان كا زيرو يعني داكشي ديال البوتاسيوم اللي عندي في الاول هنا وهنا هذا غنسميوه ان ديال لاغون داكشي اللي تكون وهنا ان كا ديال البوتاسيوم داكشي اللي باقي يعني ان ديال لاغون هي بصفه عامه ان هو شحال عندك ديال لي نوايو ديال واحد ليسبيس فان ديال لاغون هي شحال عندي ديال لاغون ولكن حنا عارفين باللي لاغون راح تكون يعني جاي من البوتاسيوم العكس ديال هذا هو لو نومبر ريستون يعني شحال باقي. فانت الا جمعتي داك شويه اللي باقي ان ديال البوتاسيوم اللي باقي مع لو نومبر ديال لاغون اللي تكون راه ملي تنقولو لو نومبر ديال نوايو اللي تكون هو نفسو لو نومبر اللي اختفى من البوتاسيوم. اذا الا جمعتي العدد هذا والعدد هذا غتلقى هو نفسو داكشي اللي كان عندي في الاول لان داكشي اللي في الاول شويه منه باقي وشويه منه تحول ولا ارغون جمعهم باش يعطينا داكشي اللي كان عندي في الاول. اذا القاعده هي ان زيرو او ان كا انستون تي كتساوي زيرو هي ان ديال كا à l'instant t و n de l'argon إلا جمعتيهم صافي ديال القاعدة. 3. Rappelez la relation de décroissance de n k de t. إذا la relation de désintégration أو de décroissance ديال n هي n كتساوي لنا n 0 fois exponentielle moins lambda de t. بعدنا نخدمو مع البوتاسيوم يعني n k n ديال البوتاسيوم في واحد الانستون كيساوي لنا n 0 ديال البوتاسيوم fois exponentielle moins lambda de t. 4. Exprimer la relation ou le rapport n ديال l'argon على nk de t en fonction de lambda t. هنا غتبع مزيان لأن هادي مهمة هاد السؤال هذا وخصك تفهم. يلا شوف أول حاجة كنبداو بها بلا لوا. لا لوا دو ديزانتيغراسيون هي ان ديال البوتاسيوم هاد البوتاسيوم لاغون تيخربق شي شوية كيساوي ان ديال ك ديال البوتاسيوم على انستون تي كتساوي 0 فوا اكسبونونسيال موان لامدا تي. حنا بغينا ان ديال لاغون على ان ديال كا ملي غنجيبو هادشي كامل فاول حاجه غنمشيو غنقولو بلي لو نومبر انيسيال ديال البوتاسيوم كيساوي المجموع ديالهم بجوج يعني ان ديال كا بلس ان ديال لاغون. اذا عوض ما نكتب ان زيرو غنكتب بلاصه هادو بجوج غتجيني ان كا انستون تي هي ان ديال كا بلس ان ديال لاغون بين قوسين فوا اكسبونونسيال موان لامدا تي. من بعد غنجمع ان ديال كا في جهه و ان ديال لاغون في جهه ولكن باش نجمعهم خصني هادي نشر باش نشر خصني نضرب هادي في اكسبونونسيال ونضرب هادي في اكسبونونسيال يعني ان ديال كا فوا اكسبونونسيال موان لامدا تي بلس ان ديال لاغون فوا اكسبونونسيال موان لامدا تي. مزيان دابا نقدر نجيبو هادشي كامل هنا غيولي ناقص يعني ان كا موان ان كا اكسبونونسيال موان لامدا تي كتساوي ان ديال لاغون فوا اكسبونونسيال موان لامدا تي. شنو غنديرو دابا هنا غنعملو بحال اللي جمعنا كل حاجه جمعناها بجهه غنعملو تمايا غتجيني ان ديال لاغون ان ديال البوتاسيوم عامل واحد ناقص اكسبونونسيال موان لامدا تي كتساوي لنا ان ديال لاغون فوا اكسبونونسيال موان لامدا تي يعني هادي اللي كانت من هنا خليت عملت غير بين هادو بجوج. اذا ولات عندي ها ان ديال كا ها ان ديال لاغون شنو غندير غنقسم ان ديال لاغون على ان ديال كا يعني هادي غنهبطها للمقام
غتجيني تبقى لي هنا واحد ناقص اكسبونونسيال ناقص لندا تي كتساوي لنا ان ديال لاكو على ان ديال كا فوا اكسبونونسيال. هاد الاكسبونونسيال حتى هي نبطوها للطرف الاخر غتولي قسمه، يعني واحد ناقص اكسبونونسيال ناقص لندا تي على اكسبونونسيال ناقص لندا تي كتساوي ان ديال لاكو على ان كا دو تي، وهكا نكونو خرجنا ان ديال لاكو على ان كا. بغيتي تحبس هنا من حقك ممكن تحبس صافي، وانت خرجتي ان ديال لاكو على ان ديال كا اون فونكسيون ديال لندا و تي. انا بغيت نزيد نسامبليفيها شويه بشويه، اذا اول حاجه شنو غندير غنفرق هادو بحال ملي تكون عندك ا ناقص بي على سي تفرقهم ا على سي ناقص بي على سي، اذا هي واحد على اكسبونونسيال ناقص لندا تي ناقص اكسبونونسيال ناقص لندا تي على اكسبونونسيال، بحال فرقت المقام كل حاجه رجعتها بوحدها كتساوي ان ديال لاكو على ان ديال كا. علاش؟ باش هادو تسامبليفي بجوج يبقى لي واحد على اكسبونونسيال ناقص لندا تي موان زان، هادي هي داك لو رابور. حنا عارفين في الرياضيات بلي هادي هي القاعدة، واحد على اكسبونونسيال ناقص لندا تي اللي وصلنا لها قبيله، عارفين بلي واحد على اكس أس ناقص ا هي واحد على اكس أس ا، يعني إلا كان عندك واحد على شي حاجة في المقام اكس أس شي حاجة ملي تطلع الفوق تتقلب للإشارة، يعني إلا كان عندك اكس واحد على اكس أس ناقص 10 هي اكس أس 10. فاش غنستافد هادي؟ غنستافد بهاد اللعيبة هادي أنا، يعني واحد على اكسبونونسيال ناقص لندا تي كتساوي اكسبونونسيال لندا تي. إذا ف اكسبونون هادي كاملة على حسب هاد الفكرة هادي عوضتها ناقص واحد باش ميقوليش كيفاش درتي جبتي هادي لهنا، إذا هي ان ديال لاكو على ان ديال كا صافي. بارك وقيلا ما عندنا ما نزيدو نديطايو فيها أكثر، إذا غنخليو هكا. إذا ان ديال لاكو على ان ديال كا كتساوي لنا اكسبونونسيال لندا تي موان زان، وهادي هي الجواب ديال السؤال 4. السؤال 5 قال déterminer l'âge de la roche si le rapport est égal à 0,033، يعني إلا كان داك لو رابور كيساوي لنا هاد القيمة شحال غيكون لاج، يعني خصك تخرج تي. فحنا عارفين بلي ان ديال لاكو على ان كا كيساوي 0.033، وعندنا ان ديال لاكو على ان ديال كا كيساوي اكسبونونسيال لندا تي موان زان، يعني هادشي كامل نعوضو ب 0.33 كيساوي لنا اكسبونونسيال لندا تي موان زان ونخرجو تي، يعني بحال نديرو لا داتاسيون دابا غنجيبو واحد لهنا غتولي زائد، يعني 0.33 زائد واحد كتساوي اكسبونونسيال لندا تي. باش نحيدو الاكسبونونسيال شنو غنديرو؟ ال دونك اكسبونونسيال لندا تي كتساوي لنا جمع بعد هادي هي 1.033 وندخل الالين عليهم بجوج، ومن بعد نمشي الالين مع الاكسبونونسيال غتبقى لي لندا تي كتساوي الالين ديال 1.033. حنا بغينا تي، يعني هاد لندا ربطوها المقام هي الالين ديال 1.033 على لندا صافي. قلنا لندا كتساوي القاعدة باش نعرفو لندا هي الالين جوج على تي ان دومي، هما عطاونا تي ان دومي دونك الالين جوج على 1.3 في 10 أس 9 هي 5.3 في 10 أس ناقص 10، وهكا نكونو خرجنا اللندا. مين عرفنا دابا اللندا نقدرو نخرجو تي، دونك تي كتساوي الالين ديال 1.033 على لندا، هادشي كلو خرج ليا 6.1 في 10 أس 7 سنة. فوالا كان هذا السؤال 5. ندوزو دابا ليكزارسيس 2. ليكزارسيس 2 كيقول le noyau d'argent Ag de 47 est radioactif de type bêta-. Les transformations nucléaires radioactives sont-elles provoquées ou spontanées؟ spontanées يعني الراسة تلقائية ما تتحكم فيها حتى واحد، provoquée يعني حنا تنتحكمو فيها. Écrire l'équation de désintégration et déterminer le noyau fils parmi les noyaux suivants. واش PD ou la CD. Quel est le mécanisme de cette transformation nucléaire? La figure ci-contre représente la variation de l'Ln en fonction de le temps والشكل هذا فيه الN دو A en fonction de T، وعطاني واحد الضغوات جاية هكا، هنا كاينة واحد وهنا كاينة واحد، هذا هو لا فيغور. En utilisant la relation ou la loi de décroissance A de T كتساوي لنا A0 exponentielle moins lambda T montrer que الN ديال A كنقدرو نكتبوها على الشكل هذا moins lambda fois T plus 4,5. Calculer la valeur de la constante de désintégration en seconde moins 1. Déterminer l'activité initiale d'argent liée à 0. Calculer le nombre de noyaux d'argent initial M0 et déduire la masse initiale M0. Montrer que pour T, N, T1,5, alors N, N0 sur 2 à la puissance N, ou les données NA ou la masse de l'argent. Voilà كان هذا هو l'exercice. طويل شي شوية صراحة. ندوزو لا كوريكسيون. السؤال الأول هو
واش لي ترانسفورماسيون نوكليير كيكونو سبونتاني ولا بروفوكي تيكونو سبونتاني. écrire l'équation de désintégration ديال لارجون بيتا موان، يعني لارجون غيعطينا إيكغيك زائد واحد الإلكترون يعني تسمى بيتا موان إلكترون. خصني نعرف أ و زد باش نختار وحدة من هادو. باقي لي الوقت السعودي دغيا. أ زائد زيرو كتساوي 108 يعني أ 108، زد ناقص واحد كتساوي 47 يعني زد كتساوي 48، يعني غيكون كاديميوم اللي هو سي دي. فوالا نكتب ليكواسيون ديالي كومبليت وانا جاوبت على السؤال الثاني. السؤال الثالث، كيل لو ميكانيزم دو سيت ترانسفورماسيون اللي سماتي بيتا موان. شنو معنى بيتا موان؟ بيتا موان يعني تيكون عندك واحد النوترون و تيتحول تيولي بروتون بعد تيبعث واحد الالكترون كايميسيون كبارتيكول، يعني باختصار ان نوترون ولا ان بروتون بلس الكترون. هذا هو معنى الميكانيزم. En utilisant la relation A de t كتساوي A0 exponentielle moins lambda t, montrer que ln de A ممكن تكتبو على الشكل هذا moins lambda t plus 4,5. إذا قلنا A de t كتساوي هي A0 fois exponentielle moins lambda de t. هذه هي القاعدة ديال A. شنو غنديرو؟ غندخلو ln لأننا ندير ln ديال A، غنجيو غنديرو ln ديال A كتساوي ln ديال A0 fois exponentielle moins lambda t. كاين واحد القاعده في الرياضيات كتقول الين ديال ا فوا بي هي الين ديال ا بلس الين ديال بي، يعني تنفرقو. وانا عندي هنا الين ديال ا زيرو فوا اكسبونونسيال، يعني شنو غندير؟ غادي نقولها بوحدو، يعني الين ديال ا راه هي الين ديال ا زيرو بوحدها بلس الين ديال اكسبونونسيال بوحدها، وبما ان عندك الين والاكسبونونسيال غيتختزلو غتبقى لي الين د ا زيرو بلس داكشي اللي هنا موان لامدا تي. فوالا ممكن نقلبو من جبوه هنا ولا هنا لأن الجمع تبادلي، دونك هي موان لامدا تي بلس الالين أ زيرو. حنا تقريبا قربنا الالين ديال أ، الالين ديال أ موان لامدا تي ولكن أنا بقى لينا الالين ديال أ زيرو، أنا عندي 4.5. إذا هادي كاملة غنمشيو غنخرجوها من لاكوب بالمنحنى. غنمشي للمنحنى، عندي هنا واحد جوج، هنا عندي الالين ديال أ. منين ما بدا المنحنى هاديك هي الالين ديال أ زيرو. إذا إلا درنا واحد جوج 3 4 5، إذا النص ديالهم هنا هادي هي الالين ديال أ زيرو، لأن كون كان عندي هنا أ غتكون البداية منين تيبدا المنحنى هي أ زيرو، وبما أنني عندي الالين ديال أ يعني غيكون كيبدا من الالين ديال أ زيرو، يعني ما بين 4 و 5 النص، يعني هي 4.5 هادي هي الالين ديال أ زيرو. دونك غنجي وغناخد الالين ديال أ زيرو ونعوضها ب 4.5 وهنا وصلت للقاعدة اللي هي الالين ديال أ كتساوي موان لامدا تي plus 4,55. Calculer la valeur de la constante de désintégration en seconde moins 1. اللي خرج ديك لامدا. حنا باش نخرجو لامدا ممكن نديرو الالين ديال جوج على تي ان دومي، ولكن واش انت عندك تي ان دومي؟ لا ما عندكش، يعني يمكن لك تجاوب على ديك السؤال. غنمشيو غنخرجوها بواحد الطريقه نبدلها شي شويه. On a de la courbe الالين ديال A en fonction du temps est une fonction linéaire، يعني عباره عن خط صافي. لينيير تنقصدو بها على شكل مستقيم، ماشي لينيير تنقصدو بها تدوز من اصل المعلم. اذا الالين ديال ا دو تي كتساوي لنا بي فوا تي بلس سي. اي فونكسيون ملي تكون لينيير يعني سو فورم ديال الدروات تنقدرو نكتبوها على هاد الشكل هذا. انا بغيت نكتب هنا ا فوا تي بلس بي باش متخلطش ا ديك ا مع ا، درنا بي فوا تي بلس سي. المهم دي كونستونت اللي مطلوب منك تخرجهم. اذا سي هي منين تيبدا المنحنى وهذا، و بي تناخدو جوج نقاط عشوائيين تنخرجو لا بونت، هادي تتسمى لا بونت. إذا سي عندي هي 4.5، وباش نخرجو بي خديت أنا النقطة الأولى مثلا هي هادي، غندير لها لا بروجيكسيون عطاتني 4، لا بروجيكسيون لتحت عطاتني 1.5 مضروبة عندي الدقيقة غنضربوها في 60 حيت واقع لي بالسكوند موان 5. ناخدو النقطة الثانية مثلا هادي، إلا مشينا هكا نلقاو 3، وإلا هبطنا غنلقاو 4.5 في 10 أس اش من 10 ونضربو في 60. فوالا إذا إلا بغينا نخرجو ديك بي لي هي لابونت تناخدو النقطة الأولى تنشوفو شحال عندها فوق 40 4 تنكتب 4 تنهبط لاكس ديال تي 1.5، إذا 1.5 مضروبة في 60. سالينا النقطة الأولى كنمشيو للنقطة الثانية باش مديرش هادي ناقص هادي وهادي ناقص هادي باش مغلطش. خد النقطة الثانية شحال عندها 3، ها هي 3 ناقص تحت ناقص شحال عندها في لاكس ديال لي زابسيس عندها 4.5، إذا 4.5 ضربها في 60، يعني تنديرو الأورتو النقطة الأولى ناقص الأورتو بالنقطة الأولى، والأفصول بالنقطة الأولى ناقص الأفصول بالنقطة الثانية. فوالا إذا هكا نكونو خرجنا بي، ومن عرفناهم بجوج غنعوضوهم هنايا، يعني الالين ديال أ كتساوي لنا ناقص 5.55 في 10 ناقص 3
في التي زائد 4.5. حنا عندنا القاعدة تتقول بلي الان ديال ا هي ناقص لندا في تي زائد 4.5، والان ديال ا هي نفسها، ولكن الكتابة اللي هنا مختلفة على الكتابة اللي هنا. 4.5 هي نفسها، تي هي نفسها، غير هنا عندنا واحد الرقم وهنا عندنا ناقص لندا، يعني منطقيا هاد ناقص لندا هي هادي، يعني على حسب بما ان ا هي نفسها والان ديال ا، يعني هادي وهادي غيكونو نفسهم، اذا لندا غتكون هي نفسها ديك القيمة اللي خرجت لي في لابونت، يعني هي 5.55 في 10 أس ناقص 3 سكوند. فوالا كان هذا السؤال 5. 6 قال لي ديتيرميني لاكتيفيتي انيسيال. باش نخرجو لاكتيفيتي انيسيال هي ا زيرو، انا ديك النقطة اللي عندي هنا هي الان ديال ا زيرو، الان ديال ا زيرو كيساوي 4.5. حنا بغينا ا زيرو، باش نحيدو ا زيرو غنديرو الاكسبونونسيال، يعني الاكسبونونسيال ديال الان ديال ا زيرو كيساوي الاكسبونونسيال ديال 4.5. اختزل الان مع الاكسبونونسيال غتبقى لك ا زيرو كتساوي اكسبونونسيال 4.5 ديرها في آلة حاسبة غتجيك هي 90 بيكوريل. فوالا. 7. Calculer le nombre de noyaux d'argent initial N0 et déduire la masse. يعني خصنا نعرفو لو نومبر و لا ماس. باش نخرجو لو نومبر عندي القاعدة A0 كتساوي لنا هنا، خصك تكون فاهم مزيان القواعد وصل. لندا فوا N0. شنو بغينا نخرجو N0 يعني نهبطو لندا لهنا، غتجيني N0 هي A0 على لندا، يعني هي 90 على 5.55 في 10 أس ناقص 3 اللي خرجناها لندا. من بعد قال لي المهم حسبت N0 جاتني 1.6 في 10 أس 4. بعد قال لي لا ماس. باش نعرفو لا ماس عندي القاعدة كتقول لا ماس على لا ماس مولار كتساوي لو نومبر على ان ا. حنا بغينا لا ماس يعني غنجيبو هادي المقام لهنا غنولي جداء، يعني ام زيرو غتكون هي ان زيرو فوا لا ماس مولار على ان ا، وحسب هادشي كلو داكشي اللي خرج هو هاديك لا ماس اون كان. السؤال رقم 8 مونطري كو بوغ تي كتساوي لنا ان فوا تي ان دومي ان دو تي كتساوي لنا ان زيرو على جوج أس ان. لا لوا دو ديكرواسيونس راديو اكتيف كيقول ان كيساوي ان زيرو اكسبونونسيال موان لندا تي. حنا بغينا نبينو هاد القاعدة ديال ان، يعني غنطلق من ان، وانا عندي تي كتساوي لنا ان فوا تي ان دومي، يعني ديك تي اللي هنا غنعوضوها ب ان فوا تي ان دومي. دونك بوغ تي كتساوي لنا ان فوا تي ان دومي، ان دو تي كتساوي لنا ان زيرو فوا اكسبونونسيال موان لندا و تي باش نعوضوها ب ان فوا تي ان دومي، يعني ولندا عندي التعبير ديالها ايضا هي الان جوج على تي ان دومي، يعني ان كتساوي لنا ان زيرو فوا اكسبونونسيال موان ديك لندا عوضناها بالالين ديال جوج على تي ان دومي فوا ان فوا تي ان دومي. اختزل تي ان دومي مع تي ان دومي غتبقى لي ان كتساوي لنا ان زيرو فوا اكسبونونسيال موان الالين جوج فوا ان، يعني ان فوا الالين جوج بحال بحال. وهنا ملي تيكون عندي شي قاعدة فيها ا فوا الالين ديال اكس كتساوي لنا الالين اكس أس ا، يعني انا عندي هنا ان فوا الالين جوج غتولي هي الالين ديال جوج أس ان، دونك غتولي ان دو تي كتساوي لنا ان زيرو فوا اكسبونونسيال ديال الين ديال جوج أس، بما ان ديك ناقص دخلناها حتى هي مع ناقص ان، غنختزل اكسبونونسيال مع الالين هادي مع بعضياتهم، اذا اكسبونونسيال مع الالين ديال ا يعطيني ا كيما هنايا، يعني غتبقى لي ان دو تي كتساوي لنا ان زيرو فوا داكشي اللي بقى هنا جوج أس ناقص ان. واحد القاعدة أخرى كتقول إكس أس ناقص أ هي واحد على إكس أس أ، يعني جوج أس ناقص إن هي واحد على جوج أس إن، دونك إن دو تي كتساوي إن زيرو فوا واحد على جوج أس إن، إن زيرو في واحد هي إن زيرو على جوج إن، وهكا نكونو خرجنا إن دو تي أون فونكسيون بهاكا إن زيرو على جوج إن. فوالا كان هذا هو ليكزارسيس التاني. Médecine nucléaire comme médicament. Il se présente sous forme d'une solution qui s'injecte par voie. Elle est radioactive de type bêta-. Les données de l'exercice. La masse molaire du phosphore est égale à 32 grammes par mol. La constante d'Avogadro, la constante radioactive du phosphore lambda et un extrait du tableau périodique Na, magnésium, aluminium, ainsi de suite. La première question, donnez la composition du noyau de phosphore P3215. Deuxième question, établir l'équation de désintégration de phosphore en précisant l'élément formé. Un patient reçoit par voie une solution de phosphate de sodium contenant M0, une masse initiale 10 à la puissance moins 8 g de phosphore P3215. Troisième question, calculer le nombre initial de noyaux de phosphore reçus par le patient. Quatrième question, vérifier que l'activité de l'échantillon de phosphore
reçu par le patient à t est égal à 0 et A0 est égal à 1,05 10 puissance 8 picale. Cinquième question, calculer la valeur de T1 demi-vie en jours. D'accord? La dernière question, le médicament ne fonctionne pas lorsque l'activité de l'échantillon devient A est égale à 1,05 10 puissance 6 becquerel, déterminée en jours, la durée nécessaire pour que le médicament ne fonctionne plus. Allez-y. La première question, la composition de noyau de phosphore. Alors on a le phosphore 3215 et on sait que ça est équivalent de AZ avec A est égal à 32 et Z est égal à 15. Alors le nombre de protons, c'est Z est égal à 15 et le nombre des neutrons, c'est A moins Z est égal à N est égal à A, c'est 32 moins 15. On trouve que N est égal à 17. Alors la composition du noyau de phosphore, il contient 15 protons et 17 neutrons. C'est clair? Deuxième question. Établir l'équation de désintégration de phosphore en précisant l'élément formé. Alors la désintégration, le phosphore, elle fait la désintégration bêta moins. Alors on va écrire phosphore 32 15. Il va donner un noyau. On va noter noyau X à Z, d'accord, plus l'émission d'un électron. Pourquoi? Parce que on a la désintégration bêta moins. D'accord? Maintenant, il faut préciser A et Z et on cherche dans l'extrait du tableau d'avance, tableau périodique. Alors, loi de Saudier de conservation, conservation de la charge et de la masse. Alors, on commence par la masse. 32 est égal à A plus 0. Alors, A est égal à 32. Et conservation de la charge, 15 est égal à Z plus Z moins 1. Alors, Z est égal à 16. D'accord? Alors, on a Y. A est égal à 32 et Z est égal à 16. Il faut chercher dans l'extrait tableau d'avancement sur Z est égal à 16. 12, 13, 15, 16. 16, voilà. Voilà l'atome. D'accord? L'atome formé. C'est le soufre. On revient à notre équation de désintégration. On va remplacer ici Y à Z par soufre. 32, 15. D'accord? Il va donner le soufre 16, 32 plus l'émission d'un électron. C'est bêta moins. C'est clair? Troisième question. Un patient reçoit par voie une solution de phosphate de sodium contient M0. Alors on a la masse initiale M0 est égale à 10 à la puissance moins 8 grammes. La question, qu'est-ce qu'il demande? Il demande de trouver N0, le nombre initial des noyaux de phosphore. Alors on sait que, alors N, la quantité de matière c'est quoi? C'est le nombre des noyaux sur constante d'Avogadro est égal à aussi la masse de l'échantillon sur la masse molaire de phosphore. Alors on a ici une égalité, on va déterminer N0 d'après cette égalité. Alors N0 est égal à M0 fois constante d'Avogadro sur la masse molaire. Alors on a déjà M0 c'est 10 à la puissance moins 8 fois constante d'Avogadro c'est 6,02 10 puissance 23 sur la masse molaire qui est égale à 32. C'est clair? Alors on trouve N0, bien sûr on va trouver c'est un nombre important, il est égal à 1,88 fois 10 à la puissance 14. D'accord? Noyau de phosphore. Noyau de phosphore. C'est clair? Alors je pense de phosphore. Je pense que c'est simple. Juste un peu de concentration.
et ça marche. Alors, quatrième question, vérifier que l'activité de l'échantillon de phosphore reçu par le patient هو المريض. وأنا كاين الفوسفور كيتستعمل في شي دواء، وهذا الدواء هذا كياخدو واحد المريض، وبيان سور من بعد غيبقى هذاك النشاط الإشعاعي ويبقى ينقص في لوكور ديال هذا المريض هذا. حنا هادشي اللي متبعين دابا في هاد ليكزارسيس، سي كلار. Alors on a A0 est égal à 1,05 10 puissance 8 picrel. Alors, on sait que هادشي عارفينه في الكور A0 est égal à lambda fois N0. Alors on va faire juste l'application numérique, on va vérifier avec cette valeur donnée dans l'exercice. Alors A0 est égal à lambda 0, lambda d'après les données c'est 4,84 fois 10 à la puissance moins 2. Mais il faut, n'oubliez pas de convertir l'unité de lambda en seconde. Alors on a dit le jour, ce qui fait il faut diviser sur 24 fois 3600. ضروري تعقلوا ليها مزيان. فين ما كتبغي تستعمل لامدا في شي كالكول رد مع البال حولها للسكوند الا فرضوا عليك هما دير جور، سي كلير. Alors d'abord le picrel c'est le nombre de désintégrations par seconde. Alors tu es obligé dans cette relation, d'accord, à transférer jour en seconde, d'accord. Alors on va multiplier ça fois n0. Alors on a déjà calculé n0, c'est 1,88 fois 10 à la puissance 14. C'est clair? Alors on va faire l'application numérique. On trouve que A0 est égal à 1,05 fois 10 à la puissance 8. N'oubliez pas les unités s'il vous plaît, picrel. Alors on a trouvé la même valeur donnée dans l'exercice. C'est clair? En passant maintenant à la question 5. Calculer la valeur T1,5 en jour. Alors, dans lambda, on a T1,5, il faut une relation entre T1,5 et lambda. Alors, on a T1,5 dans demi-vie. Demi-vie, c'est quoi? C'est ln de 2 sur lambda. Alors, ils ont précisé l'unité de T1,5, c'est probable jour. Ce qui fait au lambda un jour moins 1. Alors, في هذا الكا ما غاديش نحول lambda. حيت هما بغاو T1,5 plus jour. C'est clair? Alors on va faire une application numérique, ln de 2, lambda c'est 4,84 10 à la puissance moins 2 jour moins 1. Alors on va trouver T1,5 est égal à 14,3 jours. C'est clair? Voilà. Voilà le demi-vie de phosphore. C'est 14 jours, c'est presque demi-mois. Alors, sixième question, ou bien la dernière question de cet exercice. Le médicament ne fonctionne pas lorsque l'activité de l'échantillon devient A. Il y a des médicaments parce que l'activité ديالو كتساوي هذا النومبر هذا l'activité هذه. alors ما كيبقاش خدام في لوكور هيومان. سي كلير بغينا نعرفو شحال لا دوغي اللي خاصها يبقى في لوكور هيومان من بعد ما يبقاش خدام. سي كلير. الوغ اش غنستعملو هنا عندنا لو طون وعندنا l'activité. Dans l'activité initiale à 0, alors automatiquement il faut penser à la loi de la décroissance radioactive. C'est clair? Alors d'après la loi de la décroissance radioactive, d'accord, qu'est-ce qu'on a? On a A est égal à A0, A de T est égal à A0 exponentielle moins lambda T. On a rien à là parce que ce qu'on a est égal à 1,05 10 à la puissance 6. Alors A0 c'est quoi? C'est 1,05 10 à la puissance. Alors on va écrire d'une manière générale, après on va remplacer par, pour faire l'application numérique, c'est clair? Alors A sur A0 est égal à exponentielle moins lambda T. Alors comme on a fait les autres exercices qui sont pro, on a besoin l'exponentielle, il faut intervenir ln. Alors ln l'épérienne de A sur A0 est égal à moins lambda de T. Et ln de A sur A0 est égal à moins ln de A0 sur A. D'accord? Si on inverse ce rapport-là, il faut ajouter un signe moins. Alors, et c'est moins ln de A0 sur A
est égal à moins lambda fois t. Alors, on va simplifier par le signe moins, on obtient t est égal à 1 sur lambda ln de A0 sur A. C'est clair? Voilà l'expression latérale de l'instant dans laquelle le médicament ne fonctionne plus. Alors, t, application numérique, 1 sur lambda. Alors, je vois au moins lambda par l'instant بالجور, ce qui fait lambda غنخليها بالجور moins 1, il faut que je joue les jours, c'est clair? Alors, lambda, c'est 4,84 10 puissance moins 2 fois ln de A0. Alors, A0, on a déjà trouvé la valeur de A0 dans la question précédente. C'est 1,05 10 puissance 8 sur 1,05 10 puissance 6. Voilà, maintenant on a la valeur de là. C'est clair? Alors après application numérique, on trouve que t est égal presque 95 jours. يعني مورا 95 نهار تقريبا 3 شهور هاد الفوسفور ما كيبقاش خدام في لوكور هيومان. D'accord? Alors après comme conclusion, après 75 jours, le médicament ne fonctionne plus. Ne fonctionne plus. C'est clair? Bon, c'est là qu'on conseille l'exercice d'Eli. N'oubliez pas d'abonner, partager la vidéo au maximum avec vos camarades dans la classe. Au revoir et bon courage.